يار ماٺ ٿي ڀلي اڄ ماري مالڪ مون کي سڄو ڏينهن هر ۾ واهيو آ. اي ڪلهو منهنجو سڄي پيو آ، ايڏو ٽنگن ۾ سور آهي، هلي نٿو سگهان، ٿڪجي پيو آهيان. تڏهن گڏهه چيو، توکي هڪڙي اٽڪل ڏسيان ٿو، سڀاڻي تون بچي ويندين ڪم کان. چي ڪهڙي؟ چي مالڪ جيڏي مهل توکي گاهه ڏي نه صبح جو سوير، تون گاهه نڪ سان سونگهي ڇڏي ڏجي، کائجي نه. ڌڻي سمجهندو ڍڳو بيمار آ توکي وٺي ڪونه ويندو. بچي ويندين ڪم کان. مالڪ ٻڌي ويٺو. هي گڏهه ڪيڏو حرامي آ. ٺيڪ آهي ڀلي ڍڳو سڀاڻي گاهه نه کائي. صبح کان سويري ڍڳي کي گاهه ڏنئي ته ڍڳي اهو گاهه کي نڪ سان سونگهي ڇڏي ڍاريو. مالڪ چيو ٺيڪ آهي ڇڏينس. گڏهه کي واري رس وجهي ڪاهي ويو. وري اهو هر ۾ وڌئين گڏهه. سڄو ڏينهن هر آهي ڪاهين گڏهه تي. گڏهه شام جو گهر پهتو. ڍڳو ٿو پڇيس خبر چرو چي ڏي خبر اڄ تنهنجو ڏينهن ڪيئن گذريو؟ چي آئون ته ويس مڙسن تي اچي وينديون آهن محلون، آئون ته ويس محل ڪري پر ٻيو ڪم هڪڙو خراب ٿي ويو آهي. چي ڪهڙو؟ چي پاڻ وارو ڌڻي ڪاسائي پيو پڇائي ته منهنجو ڍڳو بيمار آهي ڪوهايان ٿو. مهرباني ڪري پنهنجو ڌنڌو سنڀال. گڏهه حرامي هو نه. چي ماٺ ڪري پنهنجو ڪم سنڀال نه ته ڌڻي پاڻ ڪاسائي پيو پڇائي ڪسجي ويندين. هي جيڪو ڌڻي ويٺو آهي نه تنهن جي گڏهه جي اها ڳالهه ٻڌي، هي گڏهه ڪيڏو حرامي ٽاپ جو ڇنڊيل ڦڪيل حرامي آهي. سو ڌڻي کان کل نڪري وئي، کلي پيو. چي گڏهه ڪيڏو حرامي ته مائي ويٺي ماني پچائي. ان جي زال جيڪا تنهن مڙس کي چيو تون ڇو ٿو کلين؟ چيائين آئون مڙئي ائين ويٺو کلان. چيائين نه تون مون تان ٿو کلين. چيائين رن قسم خدا جو تو تان ڪونه ٿو کلان. چيائين نه نڀاڳا تون مون تان ٿو کلين. هاڻي زال مڙس جو جهيڙو شروع ٿيو ته گهر ۾ ٻيو ڪير ماڻهو ئي ڪونهي تون کلين ڇو ويٺو. نه ڌيء نه پٽ نه مامو نه چاچو پاڻ ٻه ڄڻا تون مون تان ٿو کلين. آئون ماني ڪونه ٿي پچايان. بابا تون نالي خدا جي ماني پچاء. هاڻي جي تو ٻڌائيس ته گڏهه هيئن ٿو چوي ڍڳي کي ته مري ٿو، اهو آخري ڏينهن آهي. توکان آئون جانورن جون ٻوليون ڄاڻان ٿو. هاڻي ڦاسي ويو مسڪين. نيٺ حيلا وسيلا ڪري زال کي چيائين ته هينئر تون ماني پچاء، سڀاڻي صبح منجهان سويري اٿندي شرط توکي ٻڌائيندس ته آئون ڇو کليو هوس. هن ان آسري تي ته اڄوڪي رات ته مهلت وٺان، پوء سڀاڻي مران اهو صحيح آهي. هن رات جي مهلت ورتي. آڌيء رات کان پوء ڪڪڙ ڏنيون ٻانگون. ڪڪڙ ٻانگن تي آڌيء کان پوء ڪڪڙو تون، ڪڪڙو تون. تيسين گڏهه ڏني گار ڪڪڙ کي. چي ڪڃر وڏا چپ ڪر. چئي ڇو؟ چي مالڪ پاڻ وارو سڀاڻي مرندو. آئون ۽ ڍڳو اسان ٻنهي جا لڙڪ ڪونه ٿا بيهن. اسين پيا روئون ڳڻتي ۾، تنهنجون نه سو ٻانگن جو ٺڪا لڳو پيا ڪوڪڙو تون ڪوڪڙو تون، حرامي ماٺ ڪر. تڏهن ٿو نر ڪوڪڙ چوي گڏهه کي، چي مالڪ پاڻ ڀاڙيو آ. چئي ڪيئن؟ چي آئون هڪڙو نر ڪوڪڙ آهيان ڳوٺ ۾ 50 ماديون آهن. 50 ماديون سڀن کي ڊوڙايو، هتان هتان لوڙهن مان ڪڍيو، چڙهيو ويو ران. حرام کان مادي موڏا ڀڄي. آئون هڪڙو 50 مادين کي منهن ڏئي بيٺو آهيان. هن ڪڃر کان هڪڙي زال به نٿي سڌي ٿئي. چي پوء ڇا ڪري؟ چي لٺ ۾ هٿ وجهي پادر هڻيس، سڌي ٿئي. صبح جو جيڏي مهل زال پڇي ته ڏي خبر، ڪلهه ڇو ٿي کلين؟ چي ستڙي لٺ کئي. لٺ کڻي نوچ ٻاٽ ٻاٽ. چي مون هٿ ڪيا. سئوٽ هجي ساڻ ته گڏهه گوئي نه ڪري. هنن کي اتحيات ياد نه ٿو اچي. جاهل قوم سان اسان جو واسطو پئجي ويو. جنازي نمازي نيت ڪانه ٿي اچي. تڙ ڏيڻ ڪونه ٿو اچين. ابا جو لاش رکيو آهي، سائين مولوي صاحب تڙ هلي ڏي. پڻهين جي لاش کي آئون ڇو تڙ ڏيان؟ پيء تنهنجو تڙ آئون ڇو ڏيان؟ پڻهين جو وارث تون، بئنڪ بيلنس تنهنجي حوالي، موٽر سائيڪل بابي جو تو کنيو، ٻني جا ٻه ايڪڙ تنهنجي حوالي، راڊو گهڙي پڻهين جي لاء تو ٻڌي، ملئون تڙ ڇو ڏي؟ مون کي تڙ ڏيڻ اچي ڪونه ٿو. تون يارهن ٻارن جو پيء آهين، تون پنهنجا تڙ ڪيئن ٿو لائين؟ توکان جي تنهنجو تڙ لهيو وڃي ته پڻهين جو به لهي ويندو. ابا کي تڙ ڏيو ملا، پوء اسان کي منٿون ڪري وٺي ويندا وري گاريون ڏيندا. ملا حرامي آهن. تڙ جا سو رپيا ٿا وٺن. ڪو به ملو سو رپئي ۾ تڙ نه ڏي، مهانگائي ٿي وئي آ. ٻڌي ڇڏيو، ٻڌي ڪريو. ميت جو تڙ 500 رپيا نه ته پنهنجا پنهنجا سندن لاش نه اسان جو ڏيو وڃي پاڻي ڏيندا. پوء ٻئي کي تڙ ڏيڻ سولو آ؟ گاريون ٿا ڏيو اسان کي، ٻئي کي تڙ ڏيڻ سولو آ؟ مون کي ڪير تڙ ڏي آئون تو سو رپيا ڏيانس. آئون جيئرو آهيان، مون کي وهنجاريو سڀ عضوا ڌوئڻا پوندا. ڪا معمولي ڳالهه آهي ڇا؟ ٺلڪا ويٺا آهن ملا آهن ملا آهن. اسين ڌاڙيل آهيون نه، اسين چور آهيون، سملنگ ٿا ڪريون، چرس ٿا وڪڻون. اسان کي توهان سملنگ ۾ پڪڙيو آهي، چرس ۾ پڪڙيو آهي، هيروئن ۾. اسين ڌاڙيل آهيون، ملاوٽ ٿا ڪريون، اسان ملڪ کي لٽيو آهي، مسجد ۾ وڃي ٻارن کي قرآن پڙهايو توهان کان برداشت نٿو ٿئي. تنهنجي وڏن به زور ڏنا، تون به زور ڏي، قسم آ خدا جو تون ڪونه هوندين، اهي ڏاڙهيون، اهي عالم، اهي مسجدون، اهي مدرسا، اهي لائوڊ قيامت تائين گونجندا رهندا.